فيدينا أبدوب ناي السودان أب مبرعو دوبات نزلو نقبلي معسكرات ناي منسيات إرتراويان أبزو قرب أوان هذا 170 مليون يورو توسينو ناي UN أكالات أو كمون أنت إزبال زلو ناي دبرت يعني ممسح حزسي عدي راح يخطف زغل بدهم حزنوا عليه والنجر يكوي in person جونكم جمساسولو فيديوهات اللو حدش بيتسون تعليقنا القناة كلكم سبسكرايب قار أيترسوا كورة تعزبتي اسكان قدنا فتم فيديوهات اللو كسركم سكي كورة تعزبتي كم جمري فيديونا كون بزاف زلا فيديو سكن جمر زخوركم مراحن زبان وردان زخوركم عدو ما تاقايش زخوركم أقدم بمهنيات سمع بريتوريان زحالف 3 عامتات بسلاحتات وانزي فزنا ورح كوا بيت مخريز بتقراينا بخبيدن مريرن قالسي وسانن منات حزبنا سراوي تقراينا ودمنا حوحات مسال عرسة محدرانا مريسنا اب ايدي حزبنا اتينا قواء كايدنا نابسر عسرح ابزاعتنا اللو مدنفع كل مدى ما اتوتنا محاس هلونان دحنتنا بزبل تيما نابس تتصوع مدرخ بسم بهراو كل منقس تقراين بسمين انكو عبد الرحمن مصاهم كبل يفتو زخوركم من كم زفلت كلمة جنوسايد أو خيانات بحبشة وقطعوا من قصاص تجرينا بقندود مسرحة حرشان هفت فترون من نوروز بين مهاش الإندستري عبيد مسرة من صافن وزع شرف إن مفراي بزلوا ترجم ترايو مفراي نطق عبي ببوليسي بتكنولوجي بفاينانسن بناء مراحل قراتن فلويد قاف كجبر له صنيحون لو تثات نامز جامس إنيري بمهانون أم الناس دخلت مرقات مقبل حسنان مفتار صراحة عدلن زحايشة خيد عبيتنا تمزقوا يخير من مارو يذكر يهون مبر بمخنيات أوجنا جنوسايد وخينات حزب تقراين مسرات أبد خينات كم مسار حزب قلقل حاد بوليسي حرشات تقراي كم زي تسقير كامعناوي سلاز غانا دما زرعتي قبارات بستودب أقباب كوررو زرعت المسارحتات حرشان بحاول تقازيلهم كندون كسبابرون هابت فترة تقراي كبادم زبنا حرشاتات تقراي كعنون زمتن ناي مسنون لمعاتن هابت فترون تحت قرصات كعنون كبالاشون وزت تغيرو بمليون از قصرو دق تقراي كمربتهم كمزابلون اب تحت وررت زلو زناون بسلام بنصانتن كيحرس مفرينت زدنفع دغافات كيركب تخلكيلو اكبين مكران سقاين يركب بمهانو بتخويناتن كم ديوم زامسلو ناي جينوسايد بوليساتن حرشات تግራይ ድሕሪ ተመሊሱ ዳርጋ ሙሉ ህዝቢ ትግራይ ተጸባያ ረድኤት ኮይኑ ዝኸበርኩን ሕርሻን ሓረስታይን ትግራይ ከቢድ ኩለ መዳዊ ጉድኣትን ክሰራን ጽልዋን በጽሒዎም ይጥራሕ እንተይኮነስ ሕዝውን ውዕሊ ፕሪቶሪያ ብዘይ ምፍጻሙ ልዕሊ 45 ካብ ሚእቲ ተሓራሳይ መሬት ትግራይ ብትሕቲ ወረርቲ ዘሎ እንትኸውን ልዕሊ 1 ሚልዮን ህዝብና ድማ ንልዕሊ 6 ዓመት ኣብ ቅዳር ከይንዳን ነኳል ዳስን ንፀሓይ ቁሪ ንፋስን ዝናብን ጥሜትን ተቃሊዑ ኣብ ስቃይና ብሕሱም ዝኾነ ናብራ ክነብር ተገዲዱ ኣሎ ኣብ ልዕሊ እዚ ብኽባን ዕፅዋን እቲ ኣብታ ዝተረፈት መሬት ትግራይ ዝነብር ዘሎ ህዝብና ሰኣን ነዳዲ ገንዘብ ሓገዝ እታወታትን ናይ ሕውየት በጀትን ብሓፈሻ ሕውየትን ዳግመ ህንፀትን ከይቀላጠፍ ብካሊእ ገጽ ዘፍርዮ ምህርቲ ናብ ዕዳጋ ከየቕርብ ኣብ ዝተጸገመሉ ከቢድ ኩነታት ንርከብ ህዝብና ጸገማት ይደራርቦ እምበር ቅድሚት ጀኖሳይዳዊ ኩናት ዝሰማዓውሎ ተመክሮታት ተጠቒሙን ናይ በብብርኩ ዝርከብ ኣመራርሓን ሰሙያታትን ተሓዊስዎ ኣብተን ካብ ወረርቲ ነፃ ዘሎ ኣኸባታት ዝርከብ ህዝብና ኣብ ዓርሰ ምርኮስኡ መሰረት ገይሩን ጽዕንቶታት ሰላሕታዊ ጽንተት ተጻዊሩን ብቐጻሊ ምጥንኻር ዘድልዮም ጅማሮታት ልምዓት ሃብቲ ተፈጥሮ ዘራእትን ሆልቲካልቸርን ሃብቲ እንስሳን ካልኦት ንጥፈታትን ኣብ ምስላጥ ይርከብ ዝኸበርኩምን እዚ ኣብ ጽባሕ ፍሉይ ታሪኻዊ ንዑስ ምዕራፍ ቃልሲ ብትግራይ ኮይኑ ዝካየድ ዘሎ መድረኽ ምድንፋዕ ማእቶት ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ኣካል እቲ ዓንዲ ናይ ህልውናን ድሕነትን ኩሉ መዳያዊ ቃልስና ምዃኑ ተሓሳቢ ብምግባር ምድንፋዕ ኩሉ መዳያዊ ማእቶትናን ምውሓስ ህልውናናን ድሕነትናን ብዝብል ቴማ በብብርኩ ዝርከብ ኣመራርሓን በዓል ሞያን ብቐንዱ ድማ መላእ ህዝብና ዓርሰ ምርኮሳ መሰረት ዝገበረ ምፍራይነትን ፍርያትን ሕርሻን ምዕዋት ብናይ ግዘን ረድኤትን የለን ዝብል መንፈስ ክረባረብ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ እንትጽውዕ ከም መንግስቲ ትጽበት ዝግበር
كل بصحتنا مصوات دول مخنا قلص يدلي زلالماو كبرن موقسن سواتنا مدنفع كل ما أتوتنا نمحاس لوننا دحنتنا تقرأي تسعر صندون حادنت صندون حولنت كلتو هزبتات كنبر بسنيت أمنا يتماز زنبره هموت صندون ناسنت صندون حارنت لوين حدينا فقرنا نحتت أمونغو غلتنا زنبره حصر دقيم تتحيسي حدينا نمكر قرات ناخد كله قرات كون كله بحدخ نما قولو شويت نما قولو دكي قلو مخدا دكي أنبسة قلبا أب حنتي معدي أبزا حنتي ربا زي تحلف يلن حالفي سببا زي نخول يلن حالفي سببا قوقتنا عتنا لحمنا نحلبا إذا صمدو فتحي إذا صمتو حقي أحواز حواوش شماق عرقي صلعتي زبهر أبايتا بقبري فتن مدهانيتو نزعشل أبي نابلنا يوهانا ونكو عزوك عنا على تاسكتيتات هراي يغني ኣብዚ ከቢድ ናይ ቀርኒ ኣፍሪቃ ቅልውላው ዝረኣየሉ ዘሎ እዋን ትካል ዜና ሮይተርስ ምምሕዳር ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝጸንሐ እገዳታት ንምልዓል ይዳሎ ከም ዘሎ ዘርኢ ውሽጣዊ ሰነድ መንግስቲ ኣሜሪካ ምርኣዩ ጸብጺቡ እዚ ውሳነ ኣሜሪካ ኣብ ክልተ ዓበይቲ ምኽንያታት ዝተሰረተ ምዃኑ ተንተንቲ ይገልጹ ብሰንኪ ምስ ኢራን ዘሎ ወጥሪ መተሓላለፊ ሆርሙዝ እንተተዓጽዩ ቀይሕ ባሕሪ በይናዊ መተሓላለፊ ንግዲ ካብ ኤስያ ናብ ማእከላይ ባሕሪ ይኸውን ስለዚ ኤርትራ ኣብዚ መስመር እትርከብ ሃገር ስለዝኾነት ኣሜሪካ ርክባ ከተመሓይሽ ትደልላ ኣሜሪካ ንእገዳ ኤርትራ ምልዓላ ነቲ ኢትዮጵያ ንሕቶ ኣፍ ደገ ባሕሪ ንምምላስ ክትጥቀመሉ እትኽእል ናይ ሓይሊ ስጉምቲ ከም ዘይትድግፎ ዘርኢ መልእኽቲ እዩ ተባሂሉ ይእመን ድሕሪ ስምምዕ ሰላም ፕሪቶርያ እቲ ኣብ ኩናት ትግራይ ዝነበረ ናይ ልፍንቲ ግንባር ክልቲአን ሃገራት ፈሪሱ እዩ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናይ ባሕሪ ኣፍ ደገ ምርካብ ናይ ህልውና ጉዳይ እዩ ኢሉ ካብ ዝገልጽ ጀሚሩ ርክብ ኣስመራን ኣዲስ ኣበባን ናብ ህልኽን ምትፍናንን ተቐይሩሎ ሮይተርስ ዝረኣዮ ሰነድ ከም ዝሕብሮ ኣሜሪካ ብሓይሊ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ዝግበር ዝኾነ ፈተነ ትቃወም ምዃና ንኢትዮጵያ ብተደጋጋሚ ኣፍሊጣ ብተወሳኺ ክልቲአን ሃገራት ኣብ ውሽጣዊ ሓድሕድ ጉዳያትን ኢደን ከየእትዋ መጠንቀቕታታት ተዋሂብዎን ኣሎ እቲ ዝረአ ዘሎ ምዕባለታት ንቐርኒ ኣፍሪቃ ናብ ሓድሽ ናይ ስልጣን ሚዛን የሰጋግር ኣሎ ኢትዮጵያ ብወገን ሱዳን ብክሲ ድሮናት ትውጠራላ ብወገን ኤርትራ ድማ ኣሜሪካ ናብ ኣስመራ ንምቕራብ እትገብሮ ዘላ ምንቅስቓስ ንኣዲስ ኣበባ ዲፕሎማስያዊ ብድሆ ኮይኑዋ ኣሎ ኣብ ዋሽንግተን ዝርከብ ኤምባሲ ኤርትራ ነቲ ምስ ኣሜሪካ ዝግበር ዘሎ ምምሕያሽ ርክባት ዝነቕፉ ወገናት ብምቅዋም እዚ ስጉምቲ ንሰላም ቀርኒ ኣፍሪቃ ኣገዳሲ ምዃኑ ገሊጹ ኣሎ ይኹን እምበር ኣብ ኤርትራ ዘሎ ናይ ሰብኣዊ መሰላት ኣተሓሕዛ ገና ንብዙሓት ኣህጉራውያን ትካላት ዘሻቕል ጉዳይ ኮይኑ ይቕጽል ኣሎ ብሓፈሽኡ ቀርኒ ኣፍሪቃ ኣብ መንጎ ናይ ሓባር ልምዓትን ናይ ሓይልታት ምትፍናንን ትርከብ እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ዘሎ ምስሕሓብ እንተዘይተዓርዩ ዞባዊ ኩናት ናይ ምልዓል ዓቕሚ ዘለዎ እዩ በንጻሩ እቲ ኣሜሪካ ምስ ኤርትራ ክትፈጥሮ ትደሊ ርክብ ኣብቲ ከባቢ ሓድሽ ፖለቲካዊ ጽልዋ ክፈጥር ከም ዝኽእል ይግመት እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብወገን ትግራይ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ቁርቁስ እውን ኣሰካፊ እዩ ኣብ መቐለ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ናይ ሰላም ስምምዕ ኣፍሪስዎ እዩ ብዝብል ምኽንያት ትማሊ ስሩዕ ስርሑ ከም ዝጀመረ ኣፍሊጡ أبي عد بريزيدنت يتقرب دكتور دبرጽዮን ሕማቕ ታሪክ ኣለዎ ኢለ ኣነ ይሓስብ ሕማቕ ዝኾነ ነገር ኣለዎ ኢለ ከም ውድብኩም ሕወሓት እውን ኣነ ሕማቕ ሕወሓትስ ባለውለታን ህዝብ ትግራይ ሕወሓትን ህዝብ ትግራይን ማይን ጸባን እዮም ኢለ ዝሓስብ ኣነ ሓቂ ምዝራክ ነገርካ ምንም ቀለም ሕዋስ ግዛም ሕዋስ ኣየለካ እዚ ፓርቲ እዚ እናተዋረደ ካብ ኣቦ ቦሪ ጀሚሩ ካብቲ ፕሬዚደንት ጀሚሩ ዶክተር ደብረጽዮን እኮ ንሽተይ ማሕበር እውን ፀበል ዋላስ ንሳ ኣዋላት ዝምስረት እኮ ደቂ ናት ኣቦ ወንበር እኮ መበለይ ኣበይ ዘሎ ዲሞክራሲ እዩ ኣበይ ዓዲ ይርከብ እዚ ዲሞክራሲ እዚ እኮ ጨኒቕና እኮ እዩ ሕዚ بسرو كوسينا كو دلينا أبي كم دركو كوي كيرن ناني عودي تبيس ناي تاركان بحال مش تاركان تبع إسكان هاي تاركان تكالو زخاف بيركا هذا سكري نهرش نوعاله خلاص دراما صح قولنيو حدش شمو حدش كدي ناي بوليتيكا ناي بروباغندا تيك توك زبحال
دراما موطيني هذه جدا نادركا قفا موطي تلول أتاقوا تلول حلفنا تحالي كم قدم عبرها ودو زويان حرنا تقراين هز تقراي بدراما زقرب زنوره بكينات زقرب زنوره قدم كم عينتي حز زقرب زلو قفا أو زي ولس قفاني هنا ولكا فيديو الناس الحقات تلقى هزبي أنا مساقا سريعي بلعي دكي شيء أساس بصبو إيه حاسب ولا كل نجر أنا تعذبت زي نمر إنه هي مسألة عم أكتب لنا غلا إذا كتاب زي سرعني زي ربحة لازم راعي تقبلني أكتب لنا غلا تسمع عنا حزن تزغب لك هاي كلمة كاوية بس كابتاش عملتي كاوية تبقي ساني خبز بس يهدلو زيت راح يكونن كندي بروجكتات كان نبي سات سقط فلتها نقول بشل تنتي خاطريو حزب يرتاح حقوس دقيقة غايت فني عيسات حزب حقوس مع عسكرين دسر تبل كان معلتون الله ها زي نتنتينو دماميون سب ترقيبو عزيز حقوسن زين بعيني حزب يرتاح بخمسي كان كتقبل زقبا كان رئيسات